جل جلاله، او منهنجا ڪريم رب! اڄ سڄي ڪائنات ۾ جن به مومنن مولا حسين جو نياز ڪيو، سبيلون ڪيائون، عزاداريون ڪيائون، اڄ سڀني جي غلامي، سڀني جو نياز، سڀني جون سبيلون پنهنجي بارگاهه ۾ امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جي يتيمي جو واسطو ٿي سڀني جي غلامي خير پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرماء. او مولا امام حسين جو واسطو ٿي امام حسين جو واسطو ٿي جڏهن منهنجا مولا سڀ شهيد ٿي ويا. جنهن کي به مولا گهوڙي تي پاڻ سوار ڪيو ويو ته وري موٽي نه آيو، لاش پيو اچي، جڏهن سڀ شهيد ٿي ويا. هاڻي امام حسين سردار بچاء واهه امان سيده زينب چوڻ لڳي ڀاء حسين توکي گهوڙي تي سوار زينب ڪندي. جڏهن امان سيده زينب امام حسين عليه السلام کي گهوڙي تي سوار ڪيو، مولا جنگ جي طرف هليا. امان سيده زينب سڏ ڪيو، حسين ڀاء بيهه، حسين ڀاء بيهه، مون کي ٻڌايون وڃ ته جڏهن گهوڙو هليو ته ٻه جوان ڪير ها جيڪي تنهنجي ڪڍ پئي آيا؟ منهنجي حسين مولا فرمايو، هڪ منهنجو نانو نبي هيو، ٻيو منهنجو بابو علي هيو. او مولا! امام حسين جي ڏهين جي اڄوڪي قرباني جو واسطو ٿي اڄ جيڪي به دعا ۾ ويٺا آهيون اسان سڀني کي سواء غم حسين جي ٻين غمن کان پناهه ۽ نجات عطا فرماء. او مولا يزيديت مرده باد يزيديت کي مولا قيامت تائين جيڪي ان يزيديت جا اڄ به پيروڪار آهن انهن يزيدين کي نست و نابود ڪر مولا ۽ حسينيت زنده باد ۽ حسينيت وارن مظلومن جي امام حسين جو واسطو ٿي مدد فرما. الله اڄ تي لک صلوات پڙهي سي ڏهين جي ڏينهن لک صلوات پڙهي سي ٻي صلوات ملي. ان جملي سڄي صلواتن جو ثواب مولا امام حسين عليه السلام ۽ ڪربلا جي 72 شهيدن کي هديتن تحفتن انهن جو ثواب پيش ڪيوسين. علي اصغر مولا جو واسطو ٿئي علي اصغر مولا جو واسطو ٿئي علي اصغر مولا جو واسطو ٿئي. سڄي دنيا جي مومنن جو اڄوڪو نياز، اڄوڪو خير، سبيلون، سڀني جون عزاداريون پنهنجي بارگاهه ۾ قبول فرماء. اڄ جيڪي به دعا ۾ ويٺا آهيون، اڄ اسان سڀني جمله جيڪي به دعا ۾ شريڪ آهيون، اڄ اسان سڀني کي، سڀني جا سواء غم حسين جي ٻيا غم لاهه، دنيا جي غمن کان نجات ڏي. ڏکن غريبتن غربتن کان نجات ڏي، جيڪي بيمار آهن انهن کي شفا ڏي، بي اولادن کي اولاد عطا ڪر، بي روزگارن کي روزي عطا فرما، جن جو ابو امان زنده آهي انهن کي پنهنجي ابي امان جو ادب و احترام نصيب فرما. او مولا پاڙي وارن جو، پاڙي ۾ جيڪي غريب مسڪين آهن انهن جو خيال ڪرڻ. جيڪي پئسي وارا آهن انهن کي نصيب فرما الله حسينيت جي مدد فرما الله حسينين سڀني مظلومن جي مدد فرما هر سني هر سني هر شيعه هر مومن جي گهر لک صلواتون پڙهيون وڃن اڄ ڏهين جي ڏينهن اها دعا ٿو گهران اها دعا قبول فرما علي اصغر علي اڪبر گهوٽ قاسم جو واسطو ٿي. اڄ اها دعا منهنجي قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه. وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.